الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه. وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه أجمعين. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیز دوستو، الله سائين جل جلاله امن والہ ارشاد فرمايو: قد افلح من تزڪا، بيشڪ اهو ڪامياب ٿيو جنهن پنهنجي ظاهري ۽ باطني پاڪائي ڪئي. وذڪر اسم ربه فصلي، الله سائين جو ذڪر ڪيائين، الله پاڪ جو نالو ورتائين ۽ پوء نماز پڙهيائين. اهي ٽي ڳالهيون رب العالمين جل جلاله ومن والہ انسان جي ڪاميابي جي لاء بيان ڪيون. تزڪيه نفس، ذڪر الله ۽ نماز. هن دنيا جي به ڪاميابي، آخرت جي به ڪاميابي، الله به راضي ته الله جو حبيب به راضي. دنيا ۾ بادشاهي انسان جي لاء وڏي کان وڏو اعزاز آ. بادشاهه ٿيو بس سياه سفيد جو مالڪ. پر اوهان اسلام جي تاريخ تي غور ڪيو ته جن نفس جو تزڪيو ڪيو ۽ ذڪر الله ڪندا رهيا ۽ نماز پڙهندا رهيا، بادشاهه به هئا، پر انهن شرطن وارا بادشاهه، بادشاهه خالي ڪونه ها، ولي ها. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن واله جي ان ذڪر، پاڪائي ۽ نماز جي برڪت سان جيڪو انهن جو ڪارنامو آ، انهن جون خدمتون آهن، ان وقت جي حاڪمن جا ڪاروبار آهن ۽ رهندي دنيا تائين انهن جو جيڪو نالو آ سو ڪنهن جو به ڪونهي ڪو. اها تمام برڪت پاڪائي، الله جي ذڪر ۽ نماز جي هئي جو الله تبارڪ و تعالي جل جلاله ومن واله پنهنجي فضل سان ۽ پنهنجي ڪرم سان جن کي اهي نعمتون نصيب فرمايون پوء توڙي بادشاهه هئا پر ان بادشاهي ۾ به الله تعالي اها برڪت رکي جو دنيا جي آڏو انهن جا مثال موجود هن. اوهان جيڪڏهن نمبر وار تفصيل وار ٿورڙو ٿورڙو غور ڪندؤ ته توهان نبي ڪريم عليه السلام کان بعد ۾ حضور اڪرم صلي الله تعالي عليه وسلم جي صحابه ڪرام جي زندگي ڏسو. خاص ڪري خلفاء راشدين. سيدنا ابوبڪر صديق، سيدنا عمر فاروق، سيدنا عثمان ذي النورين، سيدنا علي المرتضيٰ رضوان الله تعالي عليهم اجمعين اهي چارئي الله تعالي جي فضل ۽ ڪرم سان نبي ڪريم صلي الله عليه وسلم کان بعد ۾ حاڪم ٿيا، بادشاهه ٿيا. پر انهن جي حڪومت ۽ بادشاهي جي ڪاميابيء جو اصل ڪارڻ ته هنن کي الله تعاليٰ ترقي نصيب فرمائي، دنيا ۾ عدالت انصاف قائم ڪيائون ۽ دنيا جي تختي تي هنن شخصن پنهنجو نالو روشن ڪيو. ان جو اصلي سبب هو ته عبادت خدا جي ۾ ڪمي ڪانه ڪيائون، اقتدار اچڻ کان پوء، نشي اچڻ کان پوء، ماڻهن کي بادشاهي ملڻ کان پوء، جوابداري کان پوء سڄو سارو توجه اوڏانهن ٿي ويندو آ، الله وسري ويندو آ، پر ان الله جي ٻانهن ڪنهن به حالت ۾ رب العالمين کي ڪونه وساريو. هڪڙو واقعو مان توهان جي آڏو عرض ڪيان توهان کي حيرت لڳندي. درود منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم عليه. مديني شريف ۾ هڪڙي رن عورت هئي يعني رن زال جو پيء مڙس مري وڃي جنهن جو مسڪين آ رنڙ آ هن جو مڙس مري ويو آ ۽ پاڻ پوڙهي آ. سيدنا ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه جڏهن خليفا ٿيا مسلمانن جا امير المومنين بڻيا. منهنجا پيارا دوستو عزيزو اها مائي صبح جو اٿي ننڊ ۾ اڃا ستي پئي آ، پنهنجي بستري تان اٿي ته گهر کي ٻهاري آئي پئي آ، ڪاٺيون گڏ ٿيون پيون آهن، پاڻي سڄي گهر جو ڀريو پيو آ. پير ڪنهن جو آهي ڪونه. حيرت ۾ اچي ٿي وڃي ته هي ڪير آ؟ منهنجا ادا هڪڙو مهينو گذري ويو، مائي کي خبر ڪانه پئي، ٻه مهينا گذري ويا، ٽي مهينا گذري ويا. سال سڄو گذري ويو پر مائيء کي خبر ڪانهي ته هي منهنجي گهر ۾ پاڻي ڪير ٿو ڀري وڃي، ڪاٺيون منهنجون ڪير رکي ٿو وڃي، گهر منهنجي جي صفائي ۽ ٻهاري ڪري ڪير ٿو وڃي. منهنجا پيارا دوستو عزيزو! آخر مائيء کي تجسس ٿو، پوڙهي آ، ضعيف آ، ڪمزور آ، لا ولد آ، هن کي اولاد ڪانهي، ساٿي سنگتي ڪونهي، هن جي سنڀالڻ وارو مٽ مائٽ ڪونهي، ڇا ڪري؟ آخر سال کان پوء هن دل ۾ سوچيو اڄ سڄي رات جاڳي ڏسان ته ڪير آ؟ سال کان بعد ۾ اهو خيال ڪري تهيو ڪري جاڳڻ شروع ڪيائين. منهنجا پيارا دوستو البدايه والنهايه واري بزرگ لکيو آ، تاريخ شاهد آ، اسلام جي تاريخ ٻڌائي ٿي، ان رات مائيء ڇنڌ ڪري سمهي پئي آ، اکيون پوريو پئي آ پر جاڳي پئي، ڏسان آڌي رات جي ٽائيم تي ڪير منهنجي گهر جي صفائي ٿو ڪري پيو، منهنجا پيارا ڀاء مسلمان، هائو آڌي رات ٿي آ، هيو ميو ٽريو آ، ماڻهو سڀ سمهي پيا، منهنجا دوستو هڪڙو شخص پير جهليندو جهليندو آيو، ڏٺئين ته عورت به اگهور ننڊ ۾ هوندي. ٻهارو کڻي گهر جي صفائي ڪيائين، ڪاٺين جي ڀري ٻاهر کڻي آيو آ، چلهي ۾ رکيائين. هاڻي پاڻي ڀري ڪم لاهي جنهن مهل نڪرڻ لڳو آ ته مائي وڃي ٻانهن کان جهليو آ. اڃا جو نهاري ته مسلمانن جو خليفة المسلمين ابوبڪر صديق هيو. سائين تون ته امير المومنين آهين، اسان جو حاڪم آهين، هي ڇا؟ تون ڪو نوڪر مقرر ڪر، ڪو غلام مقرر ڪر، ڪنهن جي ڊيوٽي لڳاء، هڪڙي کي حڪم ڪندي سو تنهنجي چوڻ تي ايندا، مون کي ته ضرورت آ، مون کي خدمت جي لازمي ضرورت آ، پاڻي به مون کي کپي، ڪاٺيون به کپن، گهر جي ڪم ڪار لاء به مون کي ماڻهو کپي، مان ته مان خوش آهيان، پر تون پاڻ ڪيئن ٿو ڪرين؟ سيدنا حضرت ابوبڪر صديق رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، ڪراڙي، جيڪڏهن مان ڪاٺيون کنيان، گهر کي ٻهاري ڏيان، پاڻي ڀري اچان، ته به مان ابوبڪر امير المومنين آهيان، پر جيڪڏهن مان تنهنجي گهر جي ٻهاري نه ڪيان، پاڻي نه ڀريان، ڪاٺيون نه کڻي اچان، ته به امير المومنين آهيان. ڪم ڪرڻ سان منهنجي اقتدار ۾ ڪو فرق ڪونه ايندو. مان ڏٺو هو ته محمد ڪريم پنهنجي گهر جو اٽو پاڻ ڳوهيندو هو. امهات المومنين مان ڪا گهر واري جيڪڏهن ڪم ۾ گهڻو مصروف ٿي ويندي هئي ته نبي ڪريم صلي الله عليه وسلم پنهنجي گهر وارن کي ڪم ۾ هٿ ونڊائيندا ها. محبوب جي ذات بابرڪات مان ڏٺو ڪيئي دفعا ته پاڻ ڪريم عليه السلام ٻڪري کي وڃي پاڻ ڏهندا ها. جيڪڏهن ٻنهي جهانن جو سردار جيڪو سڄي جهان جو نبي آ، الله جو حبيب آ، جنهن جي لاء رب العالمين جڳ جوڙيو آ، اگر اهو ائين ڪري سگهي ٿو ته مان ڪير ٿيندو آهيان جو مان نه ڪيان. ڪم ڪرڻ سان، غريبن جي سنڀال لهڻ سان ڪنهن جي اقتدار ۾ فرق نه ايندو پر ياد رکجانء هاڻي جڏهن مان خليفو ٿيو آهيان، هاڻي ته منهنجي مٿان تنهنجي خدمت، تو جهڙن غريبن جي خدمت ڪرڻ وڌيڪ فرض ۽ واجب ٿي وئي آهي. جيڪڏهن قيامت جي ڏهاڙي. الله تعاليٰ مون کان پڇي، هي رن زال ويچارڙي پريشان هئي، هن جو تو ڇا ڪيو؟ مان ڪهڙو جواب ڏيندس؟ تنهن جي ڪري مون کي خدا جي آڏو بيهڻو آ، الله تعاليٰ جي ذات بابرڪات کي جواب ڏيڻو آ. هاڻي خدا جي واسطي مان جيسيتائين جيئرو آهيان، ڪنهن سان ڳالهه نه ڪجان، مان مري وڃان پوء تنهنجي مرضي آ. خدا پاڪ جو قسم آ، اها ڪراڙي هئي ته مرڻ ڪنڌيء تي، پر هن جي زندگي طويل ٿي وئي. اڍائي سال حضرت ابوبڪر خليفو رهي. اڍائي سالن کان بعد ۾ جهان ڇڏي وڃي ٿو. ڪنهن کي خبر ڪانه پئي جڏهن گذاري ويو آ. ان کان بعد ۾ مائيء ماڻهن کي ٻڌايو آ. او مسلمان ڀاء اندازو لڳاء ته منهنجي محبوب محمد ڪريم جي غلامن جو ڪيڏو عظيم شان هو. قد افلح من تزڪي وذڪر اسم ربه فصلي الله تعالي فرمائيندو آهي ڪاميابي انهن جي واسطي آ جن پنهنجي نفس جو تزڪيو ڪيو ۽ الله پاڪ جو ذڪر ڪيائون ۽ الله جي نماز پڙهيائون. مان توکي اڳئين جمعي تي عرض ڪيو هو ته ذڪر مان مراد هر اهو ڪم آ جنهن سان الله راضي ٿئي، الله جو حبيب راضي ٿئي. غريب جي سنڀال لهڻ، مسڪين جي سنڀال لهڻ هر هڪ جي مٿان لازم آ، پر وقت جي حاڪم جي مٿان وڌيڪ فرض آ. سهڻي نبي جي هڪڙي مشهور حديث آ، درود پڙھ ته مان عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. امام الانبياء صلّي الله عليه وسلّم فرمائن ٿا، ڪلڪم راع وڪلڪم مسئول عن رعيته حبيبن فرمايو، سڀئي توهان جيڪي به آهيو، اوهان سڀ ڌنار آهيو. سائين واري ڌنار ڪيئن؟ ڪو وڏيرو آ، ڪو مولوي آ، ڪو زميندار آ، ڪو مفتي آ، ڪو قاضي آ، ڪو حاڪم آ، ڪو ننڍو آ، سڀ ڪيئن، سڀ ڪيئن ڌنار ٿيا؟ پاڻ فرمائن ٿا، هائو مان محمد ڪريم فرمايان ٿو، توهان پنهنجي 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 گهر جا ڌنار آهيو. پٽ تنهنجو تنهنجي ڪنٽرول ۾ آ، ڌيء تنهنجي تنهنجي ڪنٽرول ۾ آ، نوڪر تنهنجو تنهنجي ڪنٽرول ۾ آ، ڀائر ننڍا تنهنجي ڪنٽرول ۾ آهن. يا ڪنهن ڳوٺ جو چڱو هوندين، ڪنهن قبيلي جو چڱو مڙس هوندين، چار ماڻهو تنهنجي چوڻ ۾ اٿندا ويهندا. قيامت جي ڏهاڙي الله تعاليٰ جو حبيب پاڪ عليه السلام فرمائي ٿو، توکان تنهنجي عملن جي ته پڇا ٿيندي، پر تنهنجي رعيت جي به توکان پڇا ٿيندي. ڪٽ باسي ڏاڍا. چئو ته الله پناهه ڏي. جوابداريون پوريون ڪونه ٿا ڪيون، جيڪي اسان جي مٿان ذميداريون آهن، اسان کي ڇا ڪرڻو آ، اسان کي ڇا نه ڪرڻو آ. منهنجا دوست اهي ذميداريون پوريون نه ٿينديون ته ڏاڍو حساب ڪتاب ڏکيو ٿيندو. الله سائين شل پنهنجي حبيب جي صدقي اسان سان ليکو نه ڪري پر الله کان اها به دعا گهرو ته توفيق ڏي جو الله تعالي جا اسان احڪام ادا ڪري سگهون. مديني پاڪ جو شهر آ. سيدنا فاروق اعظم سڀئي چئو رضي الله تعالٰي عنه ان جي خلافت جو دور آ، ماڻهو پنهنجي پنهنجي گهرن ۾ آرام سان ستا پيا هن. حضرت امير عمر جي عادت هوندي هئي ته رات ٿئي چمڙا پوش يعني لباس تبديل ڪندو هو. پنهنجي جيڪا اصل هيئت، شڪل، صورت، اهو لباس مٽائي ائين ٻيو لباس پائي رات جو چوري سڄي ساري مديني جو پهرو ڏيندو هو. آهي امير المومنين چئو سبحان الله. مولانا جلال الدين رومي مثنوي ۾ واقعو لکيو آ ۽ ٻين بزرگن به اهو واقعو حديث جي ڪتابن ۾ لکيو آ ته هڪڙو روم جي طرف جو ايلچي آ، ان ايلچيء کي خط ڏئي بادشاهه موڪليو ته مسلمانن جو جيڪو بادشاهه آ عمر هي خط منهنجو انهي کي وڃي ڏي. اهو ايلچي اتان هليو. مديني پاڪ ۾ اچي پڇا ڪيائين، هريل هو نه، بابا بادشاهه ڪاٿي آ؟ مديني ۾ پڇا ڪندو اٿي. مديني جي مسلمانن چيو، اسان جو بادشاهه آهي ئي ڪونه. ڪير آ؟ اليس الله باحڪم الحاڪمين. اسان محمد ڪريم جي امت ۽ پروانن ۽ غلامن الله جي مڃڻ وارن جو حاڪم الله آ، ٻيو اسان جو حاڪم آهي ئي ڪونه ڪو. عمر ڇاهي عمر؟ چي عمر اسان جو امير آ، امير المومنين آ، بادشاهه ناهي، بادشاهه خدا آهي. ڀلا ڏيو خبر توهان جي امير المومنين جو هائوس ڪٿي آ، گهر ڪٿي آ، آفيس ڪٿي آ، فيصلا ڪهڙي جاء تي ڪندو آ؟ مسلمان چون ٿا اسان جي امير المومنين جو بلڊنگ ڪانهي، محلات ڪانهي، ڪکايو گهر جهوپڙي آ. فيصلا جيڪي به ڪندو آ سو محمد ڪريم جي مصلي تي ويهي مسجد نبوي ۾ فيصلا ڪندو آ. هاڻي ڪاٿي هوندو؟ الائي خبر ڪانهي. هڪڙي ماڻهو چيو مون ڏٺو ته صبح جي ٽائيم پري پاسي مديني کان گاهه جي ڀري پئي کنيون آيو. سبحان الله. ٻئي چيو ته نه نه. تو صبح جي ٿو ڳالهه ڪرين، مون منجهند ڏٺو هومانس ته مديني کان فلاڻي پاسي باغ ۾ ستو پيو هو. ڪهڙي ۾؟ فلاڻي باغ ۾. منهنجا پيارا دوستو، امير المومنين باغ ۾ ستو پيو آ، اهو رومي ايلچي، منهنجا ادا، هن جي هٿ ۾ تلوار آ، هن جي هٿ ۾ ڪپڙا سهڻا هن، هن جو لباس اعليٰ درجي جو آ، ڀلي اٺ تي سوار ٿي آيو آ، ڏس تي باغ ۾ وڃي، باغ ۾ نه ڪو چوڪيدار آ، نه ڪو پهريدار آ، نه ڪو گارڊ آ، ڪا شيء ڪانهي ڪا. حضرت امير عمر ٿڪجي پيو آ، رات جي جاڳڻ وارو، هاڻي ڇا ڪيئن آ، ٻنو آ، ٻنو، باغ جو ٻنو، ان ٻني کي سيراندي ڪري پٽ تي ستو پيو آ، اڌ ڇانو آ، اڌ اس آ، ڦوڪ ننڊ ۾ پيو آ، ڀر ۾ درو آ، ديڙو، جنهن سان ماڻهن کي سزا ڏيندو هو، اهو رکيو پيو آ. منهنجا دوست سڄو جسم مٽيء ۾ ڀريو پيو آ، ڪا خبر ڪانهيس، ڪا ننڊ جي حالت ۾ آ. هي جيئن جو آيو، مٿان اچي بيٺو، دل ۾ سوچيائين ته هن جي نالي کان اسان جي روم، قيصر ۽ ڪسريٰ جي بادشاهن جو ساهه ويندو آ. هن جو حال ته اهڙو آ جو نه هن کي چوڪيدار آ، نه هن جو هٿيار آ، نه ماڙي آ، نه بلڊنگ آ. ائين ستو پيو آ. اسان جا بادشاهه نالو ٻڌي عمر کان ڊڄندا هن. اڄ موقعو مليو آ، ڇو نه هن کي هتي ختم ڪري ڇڏيان. اڪيلو آ. مديني کان ٻاهر آ، باغ ۾ ستو پيو آ، چوڪيدار به ڪو ڪونهيس، منهنجي پويان به ڪو ڪونه آيو آ، اسان جي بادشاهن جي رت سڪائي ڇڏي اٿئين، ڇو نه اڄ هن کي وارو وٺي ماريون، هليو وڃان مون کي ڇا ڪندا؟ منهنجا دوستو عزيزو! ڪتاب لکن ٿا، هن ارادو ڪيو ته هن کي مارڻ جي ڪوشش ڪيان، هيئن تلوار ڪڍيائين، قدرت منهنجي خدا جي حضرت امير عمر جي پيرن مان زمين مان هڪڙو شينهن ٻاهر نڪري آيو. جنهن مهل انهي ايلچي جي نظر ان شير جي مٿان پئي، اهڙي هن کي دهشت ٿي جو هن کان تلوار ڇڏائجي وئي، دانهن ڪري پٽ تي وڃي ڪريو آ. ڪرڻ سان حضرت امير عمر آواز تي جاڳي پيو آ. اڃا جو نهاري ته ڪو ماڻهو آ جيڪو ڦٿڪي پيو. ابا ڪير آ؟ هن کي اٿاريائين، هن کي ڇنڊيائين، ڇا ڳالهه آ؟ توسان ڪير وڙهيو آ؟ چيائين، ڪو ڪونه مون سان وڙهيو آ. مان فلاڻي بادشاهه جو ايلچي آهيان، تنهنجي پڇا ڪري مديني مان هتي پهتو آهيان. منهنجو ارادو خراب ٿي پيو ته اڪيلو آن مان توکي ماري ڇڏيان، پر مان ماري نه سگهيس، هڪڙو قدرتي تنهنجي پيرن کان شينهن نڪتو آ، هاڻي ته نظر ڪونه ٿو اچي، ان جي رعب جي ڪري مان ڪري پيو آهيان، هاڻي ڏي خبر. حضرت امير عمر رضي الله تعالٰي عنه فرمائن ٿا، مون توکي خدا واسطي معاف ڪري ڇڏيو. چي معاف ته ڪئي پر اهو شينهن ڪاڏي ويو؟ عمر سائين چيو ته مون کي ڪا خبر ڪانهي ڪاڏانهن شينهن آيو ۽ ڪاڏي ويو پر مان ايترو توکي ضرور ٿو چوان، ومن يتوڪل علي الله فهو حسبه الله جي قرآن جو وعدو آهي جنهن جي رب تي توڪل هوندي آهي رب ڪريم ان جي لاء ڪافي هوندو آهي. منهنجي حفاظت شير ڪانه ڪئي آ، منهنجي حفاظت چوڪيدار ڪونه ڪندو آ، منهنجي حفاظت منهنجو الله پاڪ فرمائيندو آ، پوء مرضي اٿس شينهن جي هٿان ڪرائي ڪهڙي هٿان ڪرائي، اهو الله جو قانون آ. هن ايلچيء کي ايترو ته دل تي اثر ٿيو ته هي رعب بادشاهي ناهي، هي رعب حڪومت جو ناهي، هي رعب ڪنهن ٻئي پاور جو ناهي، هن ۾ جيڪو رعب آ سو الله جي ذڪر جو آ، دين جي سچائي جو آ، نبي ڪريم جي شريعت جو آ. ارادو مٽائي چوي ٿو، واپس ڪو نه ٿو وڃان، او امير عمر مون کي به محمد ڪريم جو امتي بڻاء. چئو لا اله اله لا اله الا الله لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم. مسلمان ٿي ويو. حضرت عمر چيس واپس وڃ. چي افسوس آ مون کي اسلام ۽ جنت مان ڪڍي جهنم ڏي ٿو موڪلين. مان واپس نه ويندس، مون کي اقتدار هو، مون کي پئسا ملندا ها، منهنجي نوڪري هئي، مون کي الائونس ملندا ها، منهنجي لاء سڀ ڪجهه حڪومت جي طرف کان سهولتيون هيون، پر منهنجي ٺڪاڻو جهنم هيو، هاڻي الله پاڪ مصطفيٰ جي غلام جي صدقي مون کي جهنم کان بچايو آ، مون کي دنيا نه کپي، مون کي آخرت کپي. پوء حضرت امير عمر رضي الله تعالٰي رات جي ٽائيم تي چمڙا پوش ڪري گهمي ٿو. مديني جي حفاظت پيو ڪري، چوڪيداري پيو ڏئي. هڪڙي محلي مان لنگهيو ته اندران آواز آيو. ٻار جي روئڻ جو. ننڍڙو ٻار آ روئي ٿو. بيهي رهيو. ڪچو گهر آ، ٻاهران ڪوٽ بنگلو محلات ڪانهي ڪا، کجين جا ڇڙها ڦڙها، کجين جون ڪاٺيون، کجين جون لامون ٽاريون ٻاهران گهر کي آيل آهن. بيهي ڪنائڻ لڳو، مائي پئي ٻار کي چوي، بس ڪر، چپ ڪر. تنهنجو پيء فلاڻي جنگ ۾ شهيد ٿي ويو، مان رن زال آهيان، مان توکي ڪاڏانهن ماني ڏيان، ڪاڏانهن ڀت ڏيان، ڪاڏانهن چانور ڏيان، ڪٿان مان تنهنجي لاء اٽو آڻيان. مسلمانن جو امير عمر بادشاهه ٿيو آ، قيامت جو ڏهاڙو هوندو، منهنجا هٿ عمر جي ڳچيء ۾ هوندا، خدا جي دربار ۾ پيش ڪري دانهن ڏيندس. اسان جي سنڀال ئي نٿو لهي. رو نه، چئو پنهنجي قسمت کي صبح ٿئي ته ڪٿان پني منگي کارايانء، ٻچڙا بس ڪر آڌي رات مان رن زال ڪاڏي وڃان. حضرت امير عمر رضي الله تعالٰي عنه کي پگهر اچي ويو. منهنجا دوست لفظ ٻڌي سڄي جان ڪانڊارجي وئي، سڄي جان ۾ ڏڪڻي پيدا ٿي، اتي ئي انهي پيرن تي واپس موٽيو آ، پنهنجي نوڪر کي اٿاريائين بابا اٿي بيت المال جي چاٻي کول، هن بيت المال جو ترتالو کوليو آ، پاڻ حضرت امير عمر اٽي جي ٻوري پنهنجي ڪلهي تي کنئي آ. نوڪر کي چيائين، پٺيان پٺيان فلاڻو ٻيو سامان ٿي سو به کنيو اچ. جيڪي لوازمات ها سي کڻي آيو، اچي دروازو آواز ڏنائين، مائي چيو، ڪير آن؟ مائي کي چوڻ لڳو، مان مديني جو مسافر آهيان، ڇو آيو آن؟ مان تنهنجو آواز ٻڌو آ، ٻچڙي کي روئارڻ، روئڻ جي حالت ۾ ڏٺو اٿم. تو چيو پئي ته هن کي بک لڳي آ، هن جو پيء به شهيد ٿي ويو آ. مون کي رحم آيو آ، مان پنهنجي گهران تنهنجي لاء اٽو کڻي آئي آهيان، آيو آهيان، هي اٽو مون کان وٺ. مائيء چيو، ادا تنهنجون لک مهربانيون، هي گيهه آ، تنهنجون لک مهربانيون. هي ڀاڄي دال پاڻي آ، تنهنجون لک مهربانيون، فلاڻي شيء آ، سڄو سامان ڏئي، منهنجا دوستو چوي ٿو هاڻي مهرباني ڪر، هڪڙي مهرباني ڪر، ڪهڙي مهرباني ڪيان، تو اڳارو عمر کي پئي پٽيو، عمر جي لاء گهٽ وڌ پئي ڳالهائي، هاڻي مهرباني ڪجي مون تي راضي آن ته عمر کي معاف ڪري ڇڏجانء. مائي ٿي چئي نه. قطعي معاف نه ڪندس ان کي. ٻيو جيڪڏهن توکي ڪنهن کي ڪو ڪم آهي يعني ڪنهن کي معافي جي لاء چوڻو آ، منهنجي سر کي وڍي ڇڏڻو آ، وڍي ڇڏ، پر مان عمر کي معاف نه ڪندس، مان قيامت جي ڏهاڙي رسول الله جي آڏو خدا جي آڏو فرياد ڪندس. منهنجي سنڀالي نٿو لهي. وري ٻيهر منٿون ڪيس، مهرباني ڪر، خدا جي حبيب جي آڏو شرمندو هن کي نه ڪجان، الله جي آڏو هن جي دانهن نه ڏجان. بار بار چوندو رهيو. جنهن مهل مائي ڏٺو ته هاڻي ڇڏي نه ٿو، مائي چيو، ڀلا تنهنجو عمر ۾ وڃي ڇا؟ تون ڪير آن؟ عمر تنهنجو ڀاء آ، عمر تنهنجو عزيز آ، عمر تنهنجو ڇا ٿيندو آ؟ حضرت امير عمر رضي الله تعالٰي عنه جي اکين مان ڳوڙها وهي پيا. پاڻ فرمائن ٿا، اهو عمر ڏوهاري مان تنهنجي آڏو بيٺو آهيان، مون کي خبر ڪانه هئي، هاڻي خبر پئي آ، مون کي خدا جي آڏو معاف فرمائجان. مائي حيرت ۾ اچي وئي ته سياه سفيد جو مالڪ ايران افغانستان دنيا جي خطي تي جنهن جو نالو مشهور آ، اڄ منهنجي در تي مون کان معافي وٺي رهيو آ. مائيء کي اکين مان پاڻي آيو، چئي ٿي، مون توکي خدا واسطي معاف ڪري ڇڏيو. او منهنجا ادا! اهي حاڪم، قد افلح من تزڪيٰ، اهي ئي ڪامياب آ جن پنهنجي نفس جو تزڪيو ڪيو، وذڪر اسم ربه فصليٰ، الله پاڪ جو ذڪر به ڪندا رهيا ۽ نماز به پڙهندا رهيا پر خدا جي خلق سان به عدل انصاف سان رهيا. منهنجا دوست هڪڙي ڪتاب ۾ مان پڙهيو آ ته جنهين ڏهاڙي حضرت امير عمر شهيد ٿو ٿئي عجيب ڳالهه آ درود پڙھ ته ٻڌايانء. اللهم صل علي سيدنا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. منهنجا دوستو جنهن ڏهاڙي شهيد ٿيو آ. محرم شريف جي پهرين تاريخ. ڪهڙي تاريخ هئي؟ مهينو، تاريخ، شهيد ٿي ويو. ماريس هڪڙي مجوسي. پاڻ جڏهن مجوسي کي وٺي آيا، هي قاتل آ. چيائين الحمدلله. ڇا فرمايائين؟ الحمدلله. سيدنا عبدالله پٽ اٿس حضرت عبدالله بن عمر چيو ته بابا هي قاتل آ توکي هن قتل ڪيو آ توکي ماريو آ شهيد ڪيو آ ۽ تون هن کي ڏسي الحمدلله ٿو چوين؟ پاڻ فرمائن ٿا، هائو بابا الحمدلله انهيء جي ڪري ٿو چوان جو منهنجي خون ۾ مصطفيٰ جي امتيء جا هٿ ناهن، ان جي ڪري شڪر ٿو ڪيان ته متان منهنجي خون ۾ رسول الله جو امتي ڦاٿو پيو هجي، شڪر الحمدلله منهنجو خوني رسول الله جو امتي ناهي، ڪافر ناهي، پوء خدا ڄاڻي ته هيء ڪافر ڄاڻي. مون کي محبوب جي امت سان پيار آ، رسول الله جي امت جي لاء مون کي احساس آ ته محبوب جو امتي به منهنجو قاتل نه هجي متان قيامت ۾ منهنجي خون ۾ ڦاٿو پيو هجي. اڙي جنهن کي ايڏو احساس آ مون کي سچ ٻڌاء اهو ڪنهن سان بي انصافي ڪندو؟ ها ماڻهو ته چون ٿا ته حضرت علي سان بي انصافي ڪيائين، اهل بيت سان بي انصافي ڪيائين. ادڙا چريا ٿيا آهيو، خبر ڪانهيو ڪا، جنهن دنيا جي تختي تي ڪنهن ڪيڙي سان به بي انصافي ڪانه ڪئي، اهو منهنجا ادا رسول الله جي ٻچڙن سان ڪيئن بي انصافي ڪندو؟ عرض پئي توهان جي خدمت گرامي ۾ ڪيم ته جنهن ڏهاڙي شهيد ٿو ٿئي، جهنگ مان هڪڙو ماڻهو اٺ تي ٿو اچي. مديني کان ڇهه ست ميل ٻاهر آ. مديني ڏي اچي پيو جهنگل مان. مديني ڏي رخ آ هن جو اٺ تي سوار آ. مديني روانو آ. هلندي هلندي اوچتو ڏٺئين ته هڪڙو بگهڙ نڪتو. ان بگهڙ حملو ڪري هڪڙي ٻڪري ڌڻ مان کڻي ٻڪري ماري ڇڏي. جاڳو ٿا؟ هن کان دانهن نڪري وئي. سنگتي هن سان گڏ ها. ان چيو، ڇو رڙ ڪيئي؟ چيائين، بگهڙ ٻڪري ماري وڌي. چيائين، روز ڪم آ بگهڙن جو ٻڪريون ماريندا هن. روئين ڇا جي لاء ٿو؟ چوي ٿو، توهان کي خبر ڪانهي ڪا، اڄ ڏهون سال پورو آ، جڏهن لاڪون حضرت امير عمر خليفو ٿيو آ. ڏهن سالن تائين بگهڙ کي طاقت ناهي جو ٻڪري ماري، اڄ هن ٻڪري ماري آ، مان سمجهان ٿو امير المومنين شهيد ٿي ويو آ. اڄ مان سمجهان ٿو عمر سائين جهان ڇڏيو، اڄ هن دنيا مان لاڏاڻو ڪري ويو، جي محمد مير جو غلام موجود هجي ها ته ٻڪريء کي شينهن کي طاقت ناهي جو ٻڪريء کي ماري ها، بگهڙ کي طاقت ناهي جو ٻڪري کي ماري ها. هن دنيا ۾ عدالت جو ايڏو ته رڪارڊ قائم ڪيو آ جو جهنگ جو جانور به جهنگ جي جانور سان ڪونه وڙهندو هو جو مصطفيٰ ڪريم جو سچو عاشق موجود هيو. مديني جي گهٽي مان اچي پيو. حضرت عمر ڏسي ته هڪڙو ٻار آ سو ننڍڙو روئي ويٺو. ننڍڙو ٻار آ، وٽي هٿ ۾ آ، روئي ويٺو. حضرت امير عمر ٻارڙي سان ويهي مٿي تي هٿ گهمائي ٿو، ابا ڇو ٿو روئين؟ سائين منهنجو چاچو ظالم آ، آئون يتيم آهيان، منهنجي چاچي مون کي ٽڪو ڏنو هو ته بزار مان تيل وٺي آ، مان تيل وٺيو پئي آيس، هي وٽي هٿ ۾ آ، تيل منهنجي هٿ ۾ هو، اوچتو ٿاٻو اچي ويو، ڪري پيو آهيان، وٽي اونڌي ٿي وئي آ، تيل هارجي ويو آ، منهنجو چاچو ظالم آ، منهنجي کل به لاهي ڇڏيندو، هاڻي تيل مان ڪاٿئون آڻيان؟ خدا پاڪ جو قسم آ، امير عمر جي هٿ ۾ درو آ، اهو درو زمين تي زور سان هنيائين، زور سان هڻي زمين کي ٿو چوي، او زمين! سچ ٻڌاء ته مان مصطفيٰ جي غلام تو تي عدل ڪيو آ يا نه ڪيو آ؟ جي مان زمين تنهنجي مٿان عدالت ڪئي آ ته هن کي تيل موٽائي ڏي. ائين چئي وٽو جو جهلي ته تيل ڦوهارا ڪري وري ساڳو وٽي ۾ اچي پيو آهي. الله اڪبر يا رسول الله حق چار يار يا علي رمز. اوهان کان مان پڇان ٿو. ته ائين ڪڏهن ٿيو آ ڇا ته زمين پاڻي چوهي وڃي وري واپس موٽائي يا تيل کڻي وڃي ته واپس موٽائي؟ نه، پر جي موٽايائين ته مصطفيٰ ڪريم جي غلام جي آڏو موٽائي ڏيکاريائين. انهيء جي ڪري جو حضرت امير هن کي طعنو هنيو ته اي زمين! تو تي مان انصاف نه ڪيو آ ڇا؟ زمين چيو، هائو، تو انصاف ڪيو آ. جي انصاف ڪيو آ، تو پرائو تيل موٽائي ڏي ته زمين تيل واپس ٿي موٽائي ڏئي ڇڏي پئي. هي شان آ منهنجي محبوب جي غلامن جو، جن جي لاء قرآن ٿو فرمائي، قد افلح من تزڪي وذڪر اسم ربه فصلي. درود پڙھ ته سهڻي عثمان جي به ڳالهه ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. وري منهنجي حبيب تي درود پاڪ پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم تسليما. سيدنا عثمان ذي النورين ڪهڙو لقب اٿس؟ ذو، لفظ آ عربي جو ذو، ذال واو ذو، اڳتي آ النورين، پوء ذوالنورين به چئبو آ، ذي النورين به چئبو آ. ان جي معنيٰ ڇا آهي؟ ٻنهي نورن وارو. ذي النورين معنيٰ ڏاڍي چوندا. جيڪي مولوي چوندا آهن نه ته نبي نور ناهي، انهن کي چئو ته حضرت عثمان کي ذي النورين ڇو چوندا هو؟ ۽ هو به چوندا آهن، حضرت عثمان کي به چوندا آهن ذو النورين، ذي النورين، ڇو؟ گهڻو ڪري ته ڪونه ڏسيندئي، پر جي ڏسني ته پوء کڻ ڳچي کان وٺين. آئون توکي سبق ٿو پڙهايان، ياد رکجان، ذي النورين معنيٰ ٻن نورن وارو، انهيء جي ڪري ٻن نورن وارو سڏبو آ، جو رسول الله پاڻ فرمائن ٿا ته حضرت آدم کان وٺي ڪري مان محمد تائين 1.25 لک نبي گذريا آهن، پر ڪو به دنيا تي اهڙو انسان سواء عثمان جي ڪونهي، جنهن جي گهر ۾ ڪنهن نبيء جون ٻه نياڻيون آيون هجن. هڪڙي نياڻي آئي، محبوب پاڪ نڪاح ڪري ڏنو، اها وفات ڪري وئي، ان کان بعد ۾ وري ٻي نياڻيء جو مصطفيٰ نڪاح ڪري ڏنو. منهنجا پيارا دوستو، ٻه نياڻيون نبيء جون نياڻيون نور، اهي مصطفيٰ جي صدقي نور نياڻيون عثمان جي نڪاح ۾ آيون، يڪي بعد ديگري تن کي ذوالنورين سڏيوسي. هاڻي مان توهان کان پڇان ٿو جن نياڻين جو منهنجا ادا شان آ، ان کي نور چئون ٿا، سچ ٻڌاء تن جو بابو نور آهي يا نه؟ حضرت عثمان جون گهر واريون نبيء جون نياڻيون اهي نور ۽ ان نور جي ڪري ملا چوي ٿو ذوالنورين، نور وارو. حضرت عثمان ڪهڙو؟ نورن وارو، ٻن نورن وارو. اڙي مولوي صاحب جڏهن ٻن نورن وارو عثمان آ، ٻه نور ڪهڙا؟ نبي جون نياڻيون. جيڪي نبي جون نياڻيون نور هن تن جو بابو به نور عليٰ نور آ. الله تعاليٰ فرمائيندو آ، قد جاءڪم من الله نور و ڪتاب مبين. اي انسانؤ! بيشڪ مان الله پاڪ جي دربار مان توهان ڏي ٻه نور، ٻه توهان ڏي ٻه شيون آيون. يا الله! ڪهڙيون ٻه شيون آيون؟ الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آهي، هڪڙي شيء نور آ، ٻي شيء ڪتاب آ. يا الله! نور ڪير آ؟ ڪتاب ڇا آهي؟ الله تعاليٰ فرمائي ٿو، نور مان مراد محمد مٺو آ، ڪتاب مان مراد قرآن مجيد آ. سيدنا عثمان غني رضي الله تعاليٰ عنه جنهن مهل شهيد ٿيو آ، هن دنيا مان وفات ٿو ڪري ته وفات کان بعد ۾ ڪنهن کي خبر ڪانهي، 400 گهر. گهڻا بابا؟ ڏاڍو ته ڳالهاء. 400 گهر مديني شريف جا اهڙا هئا، جن کي حضرت امير عثمان لڪي ڇپي منهنجا ادا خرچ ڏيندو هو، اخراجات ڀريندو هو. خبر تڏهن پئي جڏهن 400 گهر منهنجا دوست بي واها ٿي ويا، جڏهن هنن جو ڪو به ساٿ لهڻ وارو ڪو نه هو. حضرت عثمان شهيد ٿي ويو. ان کان بعد ۾ خبر پئجي وئي ته هي 400 گهر الله پاڪ جي رحم ڪرم سان فضل ڪرم سان سيدنا عثمان غني بيت المال مان نه پنهنجي جيب مان انهن جو خرچ ڀريندو هيو. اسان اڄ رڳو هڪڙو رپيو ٿا ڪنهن کي الله جي نالي ڏيون ته به ان کي ٿا آسمان تي کڻون بابا اسان هيترو ڏنو آ. منهنجا دوست عزيز وفات تائين ڪنهن بني بشر کي خبر نه پئي ته 400 گهرن جو خرچ ڪٿان ٿو اچي ۽ اهي چارئي سو گهر پوء خبر پئي جڏهن شهيد ٿي ويو هاڻ ان جو خرچو بند ٿي ويو ان کان بعد ۾ منهنجا ادا معلومات پئي ٿئي الله تبارڪ و تعالي جل جلاله امن واله هن کي حقيقت ۾ بادشاهه ڪيو هو پر حقيقي بادشاهه نه ها. بادشاهه حقيقي خدا جي ذات آ. مسلمانن جا امير ها پر امير سان گڏ فقير ها. اهڙا فقير ها جو هزارن غريبن مسڪينن جي سار سنڀار لهندا ها. درود منهنجي حبيب تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم تسليما. محبوب جي ذات بابرڪات پنهنجي حاويلي تي ويٺا آهن يعني پنهنجي گهر جي بيٺڪ ۾ صحابي ملڻ آيا. حضرت صديق اڪبر آيو، پاڻ بسترو هو ان کي ٽيڪ ڏيو ستا پيا ها. السلام عليڪم وعليڪم السلام ڪري ويهي رهيو، محبوب جيئن جو ٽيڪ ڏيو ويٺا ها ته ويٺا رهيا. ٿورڙي دير گذري حضرت علي آيو، محبوب کي سلام عرض ڪيائين، پاڻ وعليڪم السلام ڪري جيئن جو ٽيڪ ڏيو ويٺا ها ته ويٺا رهيا. وري ٿوري دير گذري ته حضرت عمر فاروق آيو، نبي ڪريم کي سلام عرض ڪيائين، پاڻ ڪريم نه وعليڪم السلام ڪري جيئن ويٺا رهيا تيئن ويٺا رهيا. منهنجا ادا ٿوري دير گذري ته سيدنا عثمان پيو اچي، محبوب ڪريم ان کي ڏٺو ته پاڻ سولا ٿي سڌا ٿي ويهي رهيا. محبوبن ڪريمن کي السلام ڪيائين، پاڻ وعليڪم السلام ڪري ويهي گفتگو شروع فرمايائون. جنهن مهل سڀئي اٿي ويا، هڪڙو صحابي پڇي ٿو، يا رسول الله! ابوبڪر وڏي شان وارو، عمر وڏي شان وارو، علي وڏي شان وارو، اهي آيا ته توهان ليٽيا پيا هئا، عثمان جي ڪري ڇو اٿي ويٺا؟ پاڻ فرمائن ٿا، توهان کي خبر ناهي، مان محمد ڪريم کي خبر آ، عثمان اهڙو ته حياء وارو آ جو عرش جا ملائڪ به هن کان حياء ڪندا آهن. اهو ڪنهن ڪم سان آيو پئي، جيڪڏهن مون کي ائين ڏسي ها ويٺل ۽ آرام سان ستل يا بستري کي ٽيڪ ڏنل ته هو پنهنجو حياء جي ڪري ڪم ڪار مون کي نه چوي ها، حياء جي ڪري واپس وڃي ها، جنهن کان ملائڪ حياء ڪندا آهن تنهن کان مان محمد به حياء ڪندو آهيان. هر گلي را رنگ بوء ديگر است. هر گل جو رنگ به پنهنجو آ. ته هر گل جي خوشبوء به، ڏاڍي چئو، هر گل جو رنگ به پنهنجو آ، ته هر گل جي خوشبوء به پنهنجي آ، سڀ ڪنهن جو شان نرالو آ، اهي سڀ منهنجي حبيب جا فيض يافته غلام ها، جنهن کي خدا تعاليٰ نوازي، پر بادشاهه به هئا، ظاهري طرح حڪومت جا مالڪ به ها، سياه سفيد جا مالڪ به هئا، پر منهنجا دوست عزيز! عدالت ۽ انصاف دنيا جي تختي تي قائم ڪري ڏيکاريائون، مسلمانو هيڏي نهاريو! مان توهان کان پڇان ٿو، جيڪڏهن اسلام ۾ عدل ناهي، اسلام ۾ انصاف ناهي ته ٻئي هنڌ آهي ڇا؟ پر ڀلا اسلام جو رڪارڊ به ته ڏيکاريو نه، جيڪڏهن اسلام ۾ عدل آهي ته ڪنهن ڪيو؟ ابوبڪر به ڪونه ڪيو، عمر به ڪونه ڪيو، عثمان به ڪونه ڪيو. 30 سال گذري ويا، پوء علي آيو، ان اچي انصاف ڪيو. تنهن جي معنيٰ ته اهي 30 سال بي انصافي جا گذريا. اوهان مسلمان سوچو، انهن ٽن جي گلا ڪري اوهان اسلام جي لاء ڪهڙي خدمت ٿا ڪيو، دنيا کي ڇا ٻڌائيندؤ، دنيا ۾ ڪهڙو توهان رڪارڊ قائم ڪندو ته فلاڻو به اسان جو عادل هو، فلاڻو به هو. معنيٰ چئبو آهي کودا پهاڙ، ها جبل کوٽجي ۽ ان مان وري ڇا ڪڍجي ننڍڙي جهرڪي. فائدو ته ڪجهه ڪونه ٿيو. محبوب ڪريم عليه السلام اهڙو اسلام جو قانون آندو، اهڙو دين الله جي حبيب آندو، جو محبوب ڪريم جن کي دين سيکاريو تن دنيا جي تختي تي عدل ۽ انصاف جو رڪارڊ قائم ڪري ڏيکاريو. تنهنجي ڪري خلفاء راشدين کي جيڪڏهن تاريخ کان ٻاهر ڪڍبو، ابوبڪر، عمر، عثمان کي تاريخ کان ٻاهر ڪڍندؤ ته پوء باقي توهان وٽ بچندو ڇا؟ اڪيلو علي سائين ۽ علي سائين جي خلافت جو دور به جيڪو هو سو سڄو سارو جهيڙن ۾ گذريو، جهڳڙن ۾ گذريو، جنگين ۾ گذريو. منهنجا دوست عزيز ۽ جنگيون به ڪنهن سان؟ مسلمان مسلمان سان وڙهندا رهيا. منهنجو اهو مقصد ڪونهي ته مان علي سائين کي هيٺ ٿو ڪيان، نه! علي جو شان نرالو آ. عليء جون عدالتون ٻڌندي ته تنهنجو عقل حيران ٿي ويندو. عليء جهڙا فيصلا دنيا ۾ ڪنهن ڪيا ئي ڪونه ڪي. نه، علي سان گڏ عليء جا همدرد به آ. هڪڙو توکي سٺي ڳالهه ٻڌايان، تون ذماغ ۾ ويهار. علي سائين جو جواب ذهن ۾ رکجان ته علي جو ڇا مذهب آ. صلات منهنجي حبيب تي پڙهندو هلجان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم. هڪڙي ماڻهو علي سائين کان پڇيو، سائين! ابوبڪر جي خلافت جو اڍائي سال دور ماکي هو. وري عمر سائين جي خلافت جو دور ڏهه سال ماکي ۽ مکڻ هو. ان کان پوء وري 12 سال حضرت عثمان جي خلافت جو دور نوراني دور هو. پر پيارا علي! تون جڏهن لاڪون خليفو ٿيو آن، رڳي جنگ ئي جنگ، جهيڙو ئي جهيڙو، ڪافرن سان نه مسلمانن سان، ڇو؟ ٽنهي خليفن جي دور ۾ امن امان، جنگيون لڳيون ته ڪافرن سان، فتح ٿيا ته ڪافرن جا ملڪ، رياست ڪشادي ٿي ته وڌيڪ وئي، تنهنجي خلافت جي دور ۾ رڳو مسلمان پاڻ ۾ پيا وڙهن، ڇا سبب آ؟ علي سائين فرمائن ٿا، ڳالهه هي آ ته ابوبڪر امير المومنين هو، مان علي هن جو صلاحڪار هوس، عمر امير المومنين هو، مان علي هن جو صلاحڪار هوس، عثمان امير المومنين هو، مان علي هن جو صلاحڪار هوس، هاڻي بدقسمتي آ جو امير المومنين مان آهيان، وري صلاحڪار توهان جهڙا مليا آهن. صلاحڪار توهان جهڙا مليا هن، پوء توهان جهڙا صلاحڪار هوندا ته جهيڙا نه ٿيندا، ٻيو ڇا ٿيندو؟ جيڪڏهن علي جهڙو صلاحڪار هجي ته ملڪ ماکي آ، چئو سبحان الله. شاهه مردان شير يزدان قوت پروردگار لا فتيٰ الا علي لا سيف الا ذوالفقار لگاتا ٿا وو جب نعرا تو خيبر توڙ ديتا ٿا حڪم ڪرتا ٿا دريا ڪو تو رستا ڇوڙ جاتا ٿا. درود پاڪ بلند آواز اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم. ٻيو دفعو اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم. علي سائين جي عدالت جا ٻه ٽي ڳالهيون توکي ٻڌايان. خليفة المسلمين حضرت علي آ. امير المومنين شير خدا آهي. هڪڙي يهوديء حضرت علي ڪرم الله وجه الڪريم جي خلافت ۾ علي جي خلاف ڪورٽ ۾ ڪيس ڪيو. پاڪستان جي قانون ۾ لکيل آ، رڳو پاڪستان نه پر پوري دنيا، آمريڪا، جرمني، جپان، برطانيا، چائنا، جاڏي وڃو پوري دنيا جو آئين آ ته ملڪ جي سربراهه جي خلاف ڪيس داخل نه ٿيندو ڀلي ڀيڳ ڪري. چپ ٿي آئو ڇو؟ مان ته قانون جي ٿو ڳالهه ڪيان. اهو قانون آ پاڪستان جي آئين ۾ لکيل آ، ٻين دنيا جي ملڪن جي قانون ۾ لکيل آ ته جيڪو ملڪ جو سربراهه آ ان جي خلاف ڪنهن به ٿاڻي تي، ڪنهن به ڪورٽ ۾ نه ڪا ايف I R ڪٽبي نه ڪو ڪيس داخل ٿيندو. ڇا به ڪري. لهي وڃي پوء ڏٺو وڃي. اسان جي حيدرآباد ۾ هڪڙو شاهه صاحب هو ويچارڙو ڪلهه اخبار ۾ پڙهيم ته انهي کي ڪلهه ڇڏيو اٿم. مان پڙهي حيران ٿي ويم چيو هن کي اڍائي سال ٽي سال جيل ۾ رکي رکي هاڻي ڪورٽ سڳوري توکي باعزت بري ڪيو. هاڻي باعزت بري ٿيو اڍائي سال کان پوء اڍائي سال جو مسڪين لوڙيو اهو ڪنهن جي کاتي ويو. دعا ڪيو الله سائين اسان جي ملڪ ۾ مصطفيٰ جي شريعت آڻي. دنيا جي قانون ۾ ناهي ته ملڪ جي سربراهه جي خلاف ڪيس داخل ٿئي ڪونهي پوري دنيا ۾ پر حضرت علي خليفو آ امير المومنين آ ان جو جج آ ماتحت آ ڪورٽ هن جي هيٺ آهي هڪڙي ڪورٽ نه ڪيئي اهڙيون ڪورٽون صوبن ۾ هن هڪڙي يهودي اچي جج کي چيو آ ڇا چئين بابا هي ڪيس وٺ ڇا جو ڪيس آ علي جي خلاف آ. هان، ڪهڙي دعويٰ آهي؟ منهنجي زرهه گم ٿي وئي هئي، اها مان ڪلهه ڏٺي آ ته عليء کي پاتل هئي، اها زرهه منهنجي آ، مون کي وٺي ڏيو. زرهه لوهه جي گنجي وانگر ٿي، جيئن گنجي پائيندا هئو نه، سوئيٽر پائيندا هئو، ائين لوهه جون ڪڙيون ڪڙيون هونديون هن، اها پائيندا ها ته جيئن تير نه لڳي، تلوار نه لڳي، لڳي ته بچاء ٿئي. جنگ ۾ پائيندا ها ۽ قيمتي شيء هئي، اڄڪلهه ته لڀي ڪانه ٿي، آهي ئي ڪانه، اڄ ضرورت ئي ڪانهي، هڻ بم ته ملڪ چٽ، اڳي تلوار جو نمونو هوندو هو، هاڻي ان دعويٰ ڪئي ته اها زرهه جيڪا آهي، سا ڪنهن جي آ، منهنجي آ، علي وٽ آ، مون کي لڀي، ملي وئي آ، موٽائي ڏيو. قاضي به ائين ڪونه چيو ڀڻا مارائيندين. اڄ ڀيڻا مان ڪونه. بابا نه توبه توبه مان. هاء هاء خدا پاڪ جو قسم آ قاضين کي به خبر آ ته علي جهڙو عادل ڪونهي ڪو، حضرت علي جهڙو انصاف وارو ڪونهي ڪو. انهي جو انهي ٽائيم تي قاضي صاحب سمن ڪڍي آ، نوٽيس ڪڍيو آ، او پيارا علي! ائين به نٿو لکي اميرالمومنين، چوي ٿو پيارا علي! توکي فلاڻي تاريخ تي ڪورٽ ۾ فلاڻي ڪيس ۾ حاضر ٿيڻو آ. ڳالهيون ته گهڻيون هن دماغ ۾ پر ڳالهه ڪندس توهان چوندو سياست ٿو لڙي. ڇڏ ڳالهين کي. منهنجا دوست جج جو ليٽر مليو. علي سائين انهي تاريخ تي ڪورٽ ۾ اچي بيٺو. جج ويٺو آ. نه علي سائين جي لاء اٿي بيٺو، نه ڪرسيء جي آفر ڪيائين. عدالت جي ڪٽهڙي ۾ جوابدار به بيٺو آ، فريادي به بيٺو آ. يهودي سان علي گڏ بيهي رهيو آ. پاڻ فرمائن ٿا، او يهودي تنهنجي دعويٰ ڪهڙي آ؟ سائين هيء زرهه جيڪا علي وٽ آ سا منهنجي آ. گم ٿي وئي، هاڻي مون کي هٿ آئي آ. منهنجي علي پياري کان پڇي ٿو، جج صاحب ڏي خبر. حضرت علي فرمائن ٿا، اها منهنجي آ، مون ٺهرائي آ. جج ٿو چوي، شاهد ڏي. صوبيدار کان شاهد گهرندين؟ ڳالهائيندا هلو. اسان جي گورنر صاحب کان شاهد گهرندؤ؟ نه. بس اسان جهڙو خوشامدي هجاسين، قربان وڃان صدق. علي سائين تو چيو منهنجي آ بس توکي آئي. ابا هائو يا نه؟ علي ٿو چوي بابا علي چيو بس مان ماشاء الله پر نه قانون محمد ڪريم جو سڀن کان زور آ. قاضي کي چيائين ته زرهه منهنجي آ. علي سائين کي عرض ڪيائين قبلا جي زرهه تنهنجي آ ته شاهد ڏي. ڪهڙو. ڄڻا شاهد کپن، ٻه ڄڻا شاهد کپن، نبي پاڪ جي حديث آ، قرآن ٿو چوي، توهان ۾ ٻه شاهد عادل هجن، البينة علي المدعي، توهان دعويٰ ٿا ڪيو ته هيء منهنجي آ، تنهنجي ڪري توهان شاهد ڏيو. حضرت علي المرتضيٰ فرمائن ٿا، مون کي ٽائيم ڏيو، مهلت ڏيو ته مان شاهد وٺي اچان. منهنجا دوست عزيز! قاضي صاحب ٿو چوي، مهلت ته ڏيان ٿو، پر نالا ٻڌاء، ڪورٽ ۾ لکان، اهي پوء وٺي اچجان. چي، هڪڙو منهنجو پٽ امام حسن شاهد آ، ٻيو منهنجو نوڪر آ، جنهن جو نالو قمبر آ، اهو شاهد آ. لوهر وٽان ٻئي ٺهرائي کڻي آيا ها. قاضي صاحب ٿو چوي قبلا اهي ٻئي معتبر هن پر حسن تنهنجو پٽ آ، پٽ جي شاهدي پيء جي باري ۾ قبول ناهي. حسن پٽ آ، حسن ڇا آهي؟ جيڪڏهن پٽ پيء جي فائدي ۾ شاهدي ڏي ته اها شريعت قبول نٿي ڪري. ته جيڪڏهن قانون آ ته پيء جي حق ۾ پٽ جي شاهدي قبول ناهي. هاڻي قبول ناهي باقي ٿيو نوڪر، نوڪر جي شاهدي قبول ٿو ڪيان ڇو ته ڌاريو آ، پر هاڻي هڪڙو آ، نصاب پورو ڪونهي، ٻه کپن ٻيو آڻ، ٻيو شاهد، علي چيو ٻيو شاهد ڪونهي، چي ڪونهي، چي نه، چي ڪونهي ته زرهه لاهه، ڏي يهودي کي. قربان علي تان زرهه لاٿئين. لاهي منهنجا دوستو عزيزو يهودي جي آڏو پيش ڪيائين. جمل علي المرتضيٰ شير خدا يهودي جي آڏو زرهه کي وڌايو آ ته زرهه وٺڻ واري انڪار ڪيو پر ڏسن ته اکين مان لڙڪ وهن ٿا چوي ٿو لا اله الا الله لا اله الا الله لا اله ان يهودي روئي ڏنو، روئي زرهه نه ورتائين. قاضي کي چيائين ته زرهه منهنجي هئي ڪانه، مون کي رڳو ڏسڻو هو ته محمد ڪريم جي شريعت جي قانون ۾ پاور ڪيترو آ. مون کي رڳو ڏسڻو هو ته عليء جو جگر ڪيترو آ، اهو فيصلو قبول ڪري ٿو يا پنهنجي انا جو مسئلو ٿو بڻائي. اهي ٻه شيون مون ڏٺيون ته محمد جي قانون جهڙو دنيا ۾ ڪنهن جو قانون ڪونهي. عليء جهڙو بهادر دنيا ۾ ڪونهي ڪو، جيڪو پنهنجي دينا داستي حق واري شيء به عدالت جي آڏو پنهنجي ثبوت ڪمزور هجڻ جي ڪري منهنجا ادا ضد ڪونه ٿو ڪري پيش ٿو ڪري سگهي. مون کي رڳو امتحان وٺڻو هو. مان امتحان وٺي ڪامياب ٿيو آهيان. مون کي يقين آ ته توهان جو دين به سچو، توهان جو نبي به سچو، توهان جو قانون به سچو، توهان جو علي به سچو. اهو ڇا هو؟ قد افلح من تزڪي وذڪر اسم ربه فصلي بيشڪ اهو ڪامياب آ جنهن پنهنجي نفس کي پاڪ بڻايو، الله جو ذڪر ڪيائين ۽ نماز پڙهيائين. خدا جو قسم آ جيڪو ان تي عمل ڪندو هن جهان ۾ به ٻيڙا پار ته آخرت ۾ به ٻيڙا پار ٿي ويندا. ڳالهيون ته هزارين هن پر هاڻي ٽائيم پورو ٿي ويو. انشاء الله تعالي وري جيڪا توفيق هوندي زندگي خدا ڏني ته ايندڙ جمعي تي ٻه ٽي ڳالهيون عرض ڪندس. الله سائين توهان جي اسان جي حاضري قبول فرمائي. دوستو عزيزو هي اسان جي دوست جو ڏاڏو گذاري ويو آ. دولت خان اسان جو دوست آهي. ان جي ڏاڏي جو انتقال ٿي ويو آ. هن ويچاري اپيل ڪئي آ ته جماعت کي چئو ته منهنجي ڏاڏي کي ڪل بخشن. سڀني کي گذارش آ ته ٻه ٽي ڪل پڙهو هن مرحوم لاء دعا گهرون. اللهم هذا الختمة الميمونة المتباركة اوصل ثوابها الى جناب حضرت محمد مصطفى صلى الله عليه وسلم بوسيلة حضرت محمد مصطفى صلى الله عليه وسلم اوصل ثوابها الى ارواح جميع الانبياء والمرسلين خلفاء الراشدين اهل بيت اطهار ازواج مطهرات نبي کریم صلی الله عليه وسلم جميع المؤمنين والمؤمنات مسلمين والمسلمات الاحياء منهم والاموات خصوصا يا الله هي ثواب انهي جي روح کي پهچاء جنهن جي نيت سان هي ڪل پڙهيا ويا آهن يا الله انهي مرحوم جي قبر کي ڪشادو فرما نبي ڪريم جي شفاعت نصيب فرما صغيره ۽ ڪبيره گناھ معاف فرما هن ڪلام پاڪ جي ختمي جي صدقي هن جون سڀئي خطائون معاف فرما يا اله العالمين عالم اسلام جي جيڪي به مسلمان آهن سڀني جي قبرن کي ڪشادو فرما. جيڪي وفات ڪري ويا، جهان ڇڏي ويا، مولا تن کي قبر جي عذاب کان بچاء. نبي ڪريم عليه السلام جي انهن کي شفاعت نصيب فرماء. يا الله اسان جون دعائون منظور ۽ مقبول فرماء. بيمارن جون بيماريون دور فرماء. قرضدارن جا قرض معاف فرماء. تنگ دستن جي تنگ دستي دور فرماء. جن جو رزق روزي تنگ آ، تن جو رزق روزي ڪشادو فرماء.